یہ زن بلی پہ سٹاٹ گسان اور دود دود پتھر تان ات گی سنپا ست پور کنڈورا کنہ گنڈ بنزی گام سیل پٹزی گام کمر باقی ات لنگ روڈ مگر اگر لنگ روڈ سہل اگر لنگ روڈ پہ اخ پیشنٹ ان ڈلوری کیش ان سہ زن وات مینس پہ مگر اس مین سڑک یم سات یل آسان یم سات اصل سڑک آسان بچس چھ بنان اپار یپر ترن کی تیوت آسان ات تم سات مطلب ٹریفک زور مگر ونکس افسوس کت افسوس کت ٹور پیشنٹ والک ڈلوری تم دہ دہ نفر چار پائن پہ مگر تم لنگ روڈ پہ مگر اس مین روڈ اصلی یس زن اوتر ورس کم تلان زن شیت پھٹ ونکس دپان بناو مگر افسوس اک لوگ اکہ دہ کھوت ڈوزر تو درو بیکہ دہ کھوت رات دہ تو آز دہ کھوت نا کہین افسوس اس تمام تمام علاقہ گزارش کر گورمنٹس کہ مہربانی کر مشن ز مطلب کھانا پیشنٹ اس زن بگون ہے مرت اپیل کران یہ قدم تو ان مشین یا تلان شین ام پریت کن ویسے پاور ویسے پاور اسان پانچن منٹن تو کہین تمام گورنرس کران یور تمام لک اپیل یت دن توجہ یوکن کہ تلان شین وین دے تو بی کرن یہ پاور سپلائی دی آب سپلائی دی وحال آب تی چھن کہین تو اس اپیل کرن نہ نمن ترین دن شین تلن کہین یور چھ پیشنٹ یم پی چار پائن پہ والن بیرو تان یم چھن یت شین کانہہ گورمنٹ چھن یت توجہ دیوان یوکن تو مہربانی کرت یت تلتو شین یور سٹھا مشکلات یت کنڈر بیرو کنہ گنڈ زنہ گام آری زل یپر چھ مشکلات گزارش کران گورمنٹس کران گزارش تو یت تلتو یہ دستی دستی یہ شین